مشاهدي الكرام، مرحبا بكم مرة ثانية في فيديو جديد بالنسبة لونيتي 5. إذا الدرس ديالنا ديال اليوم إن شاء الله هو جولي. إذا لوبجيكتيف ديال هذا الدرس هو ليغ ان تكست انجونكتيف. إذا هذا هو الهدف من هذا الدرس. إذا عنوان الدرس هو السونتي اي لو، يعني الصحة والماء. إذا السونتي هي الصحة او هو الماء. إذا غنبداو نقراو النص على بركة الله. L'eau est indispensable à la vie de l'homme, des plantes et des animaux. Chacun a besoin d'eau pour vivre. Sans eau, les plantes peuvent se dessécher, puis mourir, et les animaux et l'homme peuvent tomber malades. Je te conseille alors de boire une quantité suffisante d'eau pour que ton corps fonctionne bien. De boire du jus et des potages, de manger aussi des aliments qui contiennent de l'eau, comme le concombre, le melon, la pastèque, l'orange, la poire et la pêche. D'arroser sauve les plantes. De laisser assez d'eau pour les animaux de compagnie et de la ferme comme le chat, le cheval, les vaches et les moutons. إذن هذه بالنسبة للقراءة الأولية. الآن غادي نحاول نقراو مع شرح النص. قلنا لو اي سونتي اي لو، الصحة والماء. لو الماء، اي انديسبونسابل الماء، الماء ضروري على في حياة دو لوم، حياة الإنسان. دي بلانت نباتات، اي دي زانيمو والحيوانات. إذن الماء ضروري لحياة الإنسان، النباتات والحيوانات. شاكان كل واحد، أبوزوا يحتاج دو الماء بوغ فيفغ أجل أن يعيش. سونزو بدون ماء، لي بلانت النباتات، بوف نباتات ممكن سو ديسيشي أن تجف، بي وأن مغير تموت. et les animaux والحيوانات et l'homme والإنسان peuvent ممكن tomber أن يسقط مريضا. إذا نعاود هذه كاملة. كل واحد شكان besoin d'eau الماء pour vivre من أجل أن يعيش. sans eau يعني بدون ماء. les plantes peuvent se dessécher النباتات ممكن أن تجف وأن تموت. والحيوانات les animaux et l'homme les animaux et l'homme والحيوانات والإنسان ممكن أن يسقط مريضا. je te conseille أنصحك إذن je te conseille alors أنصحك إذن de boire أن تشرب une quantité كمية suffisante كافية d'eau، تشرب كمية كافية من الماء pour que ton corps من أجل أن pour أجل جسمك fonction أن يعمل bien، أن يعمل جيدا. de boire أن تشرب des jus، شنو هما العصائر، et des potages والحساء. des potages هما الحسوات، كاين تكون حسوة الشعير، حسوة بوتاج هما الحسوة اللي تنقولها حنا حسوة، ولكن هنا جمع عندها مجموعة ديال الأحسية ولا. de manger أن تأكل aussi أيضا des aliments أغذية qui contiennent d'eau تتوفر أيضا على الماء comme le concombre مثل الخيار، concombre هو الخيار، le melon البطيخ، la pastèque الدلاح، باستيك هو الدلاح، l'orange الليمون والحامض، la poire الجاس، et la pêche والخوخ، d'arroser أن تسقي، suivre les plantes أن تسقي الأغراس،
يعني تسقي الكميه الكافيه اللي بغيتي ديال النباتات. دو ليسي تجعل أصل الماء pour les animaux، تجعل الماء الكافي للحيوانات. دو لا كومباني التي تربيها، الكومباني اللي كترافقك واللي كتكون ايضا في الفيرما، يعني كتكون حيوانات اللي هي كتكون معنا حتى مثلا الكلب والقطه اي دو لا فيرم، يعني كيقصدوا بهم الحيوانات اللي كيكونوا عندنا في الفيرما واللي كيكونوا مربينهم، بحال مثلا الابقار، الخرفان، الحمام مثلا. كوم لو شا مثل القطه، لو شوفال الحصان، لي فاش هما لي فاش الابقار، إلي موطون الخرفان. اذا هذا فيما يخص شرح النص. الان غنقراو كلمه بكلمه باش بخصوص الناس، عفوا كنعتذر على هذا الازعاج، بخصوص الناس اللي ما كيعرفوش يقراو جيدا. اذا نبداو. سونتي اي او لو اي indispensable à la vie de l'homme, des plantes et des animaux. علاش قلنا زانيمو هنا؟ عندنا واحد لا ليزون اس مع لا فويال كتقرا زا. et des animaux. Chacun a besoin d'eau pour vivre. Sans eau, les plantes peuvent se dessécher puis mourir, et les animaux, et l'homme peuvent tomber malades. Je te conseille alors de boire une quantité suffisante d'eau pour que ton corps fonctionne bien. De boire des jus et des potages, de manger aussi des aliments qui contiennent de l'eau, comme le concombre, le melon, la pastèque, l'orange, la poire et la pêche. D'arroser sauve les plantes. De lisser assez d'eau pour les animaux de compagnie et de la ferme, comme le chat, le cheval, les vaches et les moutons. هذا فيما يخص قراءة النص قراءة كافية. إذا الآن غنمروا جو ريفيز دي سون. إذا غنبداو السؤال الأول. Ajoute la ou les lettres qui manquent pour retrouver les mots du texte. قال لك هنا غتزيد الحرف أو الحروف اللي ناقصة qui manque pour retrouver باش تلقى الكلمات المناسبة اللي كاينة عندنا في النص. هنايا كاينين بعض الكلمات هنا اللي عاطينا اللي كاينين هما أصلا في النص، وحنايا غادي نزيدوهم سواء حرف ولا جوج حروف باش يعطينا كلمة مناسبة. إذا غنبداو على بركة الله. الكلمة الأولى عندنا هنايا une entité. إذا هنا غتكون une quantité. إذا كون une quantité. إذا quantité هي الكمية. des plantes. إذا des plantes نباتات. plantes
plante. ton or إذا هنا تكون ton corps يعني جسمك ton corps ton corps. des animaux نبات عفوا حيوانات animaux des animaux. le concombre هو الخيار concombre نقصت هنا السي concombre سي. le concombre le mion l'orange manger la poire إذن هذا فيما يخص je révise des sons. إذن غادي نمشيو je lis et je comprends. السؤال الأول entoure le mot qui correspond au dessin. إذن غندورو على الكلمة اللي عندها علاقة بالصورة. إذن اش كنلاحظوا في الصورة هنا عندنا معمل كيخرج أوساخ يعني مجموعة من الأوساخ. إذن غنبداو أو بوليي ماء ملوث أو بوتابل ماء صالح للشرب أو سوليد مياه صلبة. إذن فينا هو الجواب الصحيح؟ إذن مياه صلبة خطأ. أو بوتابل ماء صالح للشرب إذن هذا غير صالح للشرب. إذن أو بوليي ماء ملوث إذن هذا هو الجواب الصحيح. إذن ماء ملوث. ندوزو للتمرين رقم 2. لي قرأ لي فراز الجمل. إذا عندنا جملة أ جملة بي جملة سي و إكري اكتب فغي صحيح و فو خطأ. إذا نكتبو الجواب الصحيح أو الخطأ. tu as besoin d'eau pour vivre أنت تحتاج الماء كي تعيش. هل هذا صحيح ولا خطأ؟ بطبيعة الحال أنا أحتاج الماء لكي أعيش فغي. إذا فغي. les animaux الحيوانات pour vivre sans eau. إذا الحيوانات ممكن أن تعيش بدون ماء. واش الحيوانات ممكن تعيش بدون ماء؟ إذا خطأ. إذا فو لا يمكن أن تعيش بدون ماء. بحال الحيوانات بحال النباتات بحال الإنسان كلهم a besoin d'eau pour vivre. les plantes النباتات peuvent se dessécher et mourir. النباتات ممكن أنها تجف وتموت. هل هذا صحيح؟ إذا فغي. إذا هي صحيح. إذا النباتات إلا ما عطيناهاش الماء ممكن أنها تجف وتموت. إذا فغي. إذا غندوزو جو لي جيكري. écris une phrase pour répondre à la question. قالك غتكتب جملة باش تجاوب على هاد السؤال. شنو هو السؤال؟ pourquoi faut-il boire une quantité suffisante d'eau. قالك لماذا يجب عليك أن تشرب une quantité كمية كافية من الماء. في نظركم علاش ممكن أننا نشرب كمية كافية من الماء؟ إذا عندنا في النص c'est pour que le corps fonctionne bien من أجل أن الجسم ديالنا يعمل جيدا. إذا غنكتبوها هنايا c'est pour que le corps fonctionne bien. إذا هذه بخصوص الأولى. إذا الثانية شنو ممكن؟ إذا سي بور أيضا ne pas tomber malade باش ما نطيحش مريض باش ما نمرضش لأن اللي كينقص في الماء كيجيه المرض. سي بور ne pas tomber malade. تنمدها شويه في الكتابه ماشي مشكل. اذا غندوزو التمرين رقم 4. complète les phrases avec. إذا نكملوا هاد الجمل ب avec les mots بهاد الكلمات. إذا نشرحوا الكلمات وغنبداو نحطوهم هنايا. puiser. إذا puiser جايه من puits هو البئر. puiser هو أننا نسقيو من البئر. puiser. سو سطل. بوطابل ماء صالح للشرب. كيلومتر هما الكيلومتراج بزاف ديال لي كيلومتر. بوي هو البئر. dans certaines régions d'Afrique قالك
في بعض مناطق أفريقيا، القارة ديال أفريقيا، يجب عليك parcourir أن تحول ياك دي ولا تنقل دي شنو اش غنقلو دي كيلومتر، يعني أن تنتقل ولا تتحول ولا تتمشى، يعني تمشي بزاف ديال دي كيلومتر pour trouver من أجل أن تجد de l'eau ماء صالح للشرب. إذا مو لو بوتابل، ماء صالح للشرب، لو بوتابل. إذا هذا فيما يخص الجملة أ. ندوزو لا فراز بي. il faut aussi يجب أيضا ماذا؟ puiser. إذا puiser l'eau يعني أننا نسقيو الماء منين؟ من البئر، du puits avec un باش غنسقيو الماء avec un seau يعني بسطل، seau et une corde بسطل وكردة، يعني باش اننا نسقيو الماء من البئر ضروري خصنا سطل وكردة. اذا هذا فيما يخص صفحة 148. شكرا على حسن تتبعكم في فيديو جديد ان شاء الله. الى اللقاء.